مان کي چرس پيا اٿس، مان کي ڀنگ پيا اٿس، مان کي ٽيم ڏيو، مان کي شاهه گلڪوٽ وارا مان کي شراب پياريو آ، مان کي شراب نه پياريو، مان ٽڪلو آ، مان کي شراب پياريو اٿس، مان کي ٽيڪ ڏيو، مان کي شراب پياريو اٿس، مان کي ڀنگ پياريو اٿس، مان کي ٽيڪ ڏيو. لا اوٽي لڳا پيا هون، لا اوٽي لڳا پيا هون، لا بولا لڳا پيا هون، لا بولا لڳا پيا هون. Kalau satu 900 kuatan mencari balad. مون چئي گهوڙا هتي قائداعظم کي سوڄي ٿي ۽ رات هل ڀت شادي جو کاڌو آهي هل اچان. ڊي سي کليو کليو پيٽ. مون چيو الائي قائداعظم مون کي سوڄي ٿي پئي الائي اهڙو ويچاري جو حال آهي. ڊي سي اهڙو کليو. 23 مارچ هئي نه ته پوء چيو سڀئي اسڪول جيڪي به آهن سي پنهنجا ٻار وٺي اچو ۽ اتي اچو اتي انهن ڇوڪرن جيڪو سو ٺاهيا آهن اسٽال انهن منجهه انهن پاڪستان جا سڀ شيون ميزائل هي هو فوج رينجرس انهن جو سڄو معنيٰ پاڪستان جا نقشا ٻيا ٺاهيا اٿن اهي سڀ اچو قائداعظم جون تصويرون علامه اقبال جون سڀ ڪجهه آهي توهان پنهنجي اسڪول جا ٻار وٺي اچو سو آئون سڀ آئون اتان ٽنڊي باگي مان تڪڙي تڪڙي آيس وري جلدي جلدي آئون جيڪو سو ويس هلي صبح جو تيار ٿي آئون شگو وياسين اتي اتي وياسين جيم خانه ۾ ته اتي سڀئي هئا ايڏا زبردست هئا پر هي قائد اعظم جي تصوير مون ڏٺي ڊي سي بيٺو هو ڊي او بيٺو هن جي اڳيان مون چئي گهوڙا هتي قائد اعظم کي سوڄي ٿي ۽ رات هل ڀت شادي جو کاڌو آهي هل اچان ڊي سي کليو کليو پيٽ. مون چيو الائي قائداعظم مون کي سوڄي ٿي پئي الائي اهڙو ويچاري جو حال آهي. ڊي سي اهڙو کليو. ميڪون ڇوڙ ويسين اي ميڪون پڪ. ميڪون ڇوڙ ويسين اي ميڪون پڪ. ڇوڙ وسي جام معشوق ڪون اي تيڏا ميڪون ڏک هي. هي ڪلام پسند ڪيو آ شاعره محبوب زرداري، حاڪم علي مري، ورڪشاپ کان ڪلام پسند ڪيو آ شهزادو شر ۽ ڪلام پسند ڪيو آ زيدي شر ۽ مون سان ڍولڪ تي استاد وزير ۽ بنجي تي استاد حمزو اسان جو سينيئر استاد آ ۽ استاد جو فرزند آ استاد سلامت. استاد عاشق پنهنجي محبوب کي چئي پيو منهنجا جاني تون مون کي نه ڇڏي وڃ. ته ڪهڙي طرح سان چوندو استاد اسان جي هينئر رڪارڊنگ آ ايم آر ڪمپني ۾ اسان جو ڀاء عبدالمجيد مري صاحب. مجيد ڇا پيو چوي ڀاء. واه واه. ڪيا مليئي دلبر ميڏا دلڙي ميڏي ٽوڙ ڏتئي قلم گهڻا ميڪون موڙ ڏتئي اي ڪيا مليئي دلبر ميڏا دلڙي ميڏي ٽوڙ ڏتئي قلم گهڻا ميڪون موڙ ڏتئي سڻ ڪيا مليئي جن ڪيا مليئي. ڪئي ۽ قسم ڇا چئي هي ڪيا مليئي ۽ ڪيا مليئي دلبر ميدا دلڙي ميڏي ٽوڙ ڏتئي الله منهڙا ميڪون موڙ ڏتئي ڪيا مليئي. واٺا، ڪٿي آهين؟ جلدي ڪر، منهنجي لاء چار سوٽ ڪاٽن جا، ڪارو جوتو ۽ مڇن کي هڻڻ لاء ڪارو ڪلر، 20 30 ماڻهو گڏ ڪرڻ جو بندوبست ڪر. ڀوتار، اچانڪ اهڙا شوق ڇا لاء؟ ڪٿي عمري تي ته ڪونه ٿو وڃين؟ مون سان ڪيل وعدو ياد رکجا. اڙي واٺا، توکي خبر ناهي، اليڪشن اچڻ وارا آهن. چار پنج ڳوٺن جو دورو ڪري وٺون. ڪنهن جي پيء جي ڪنهن جي چاچي جي فاتحه ڪري وٺون. ڪجهه ووٽ وٺڻ جهڙا ٿيون. باقي رهي ڳالهه عمري جي، اليڪشن کان پوء گڏجي عمرو ڪنداسين. ٻيو وري ڇا؟ بلاول پئي ڪري او دل بلاول بلاول پئي ڪري سڪ اندر منجھ ٿي هري او اڀ اندر منجھ پئي هري او دل بلاول بلاول پئي ڪري او دل جيئي ڀٽو جيئي ڀٽو ٿي ڪري او ادڙي جو ٻچڙو آهي هو سڪي لڌو بلاول آهي الله سائين وڌائي او مولا سائين وڌائي او دل بلاول بلاول ٿي ڪري او دل بلاول بلاول پئي ڪري، سڪ اندر منجھ پئي هري، او اڀ اندر منجھ پئي هري، او دل جيئي ڀٽو جيئي ڀٽو پئي ڪري، او دل جيئي ڀٽو جيئي ڀٽو ٿي ڪري. دوستو هي چينل اوهان جو پنهنجو آهي ته اڄ عرفان لاشاري کي سبسڪرائب ڪندا ۽ پيج کي فالو ڪندا جيئن منهنجا ايندڙ تمام وڊيو اوهان تائين بآساني پهچي سگهن. دوستو ڪمينٽ باڪس ۾ توهان پاڻ راء ڏئي سگهو ٿا سنڌي ڪارٽون وڊيو ڪهڙي موضوع تي ٺاهجن. ڇو ته هي چينل اوهان جو پنهنجو آهي. چلا چلا مڇرت چلا چلا چشما چلا چلا مڇرت چلا چلا چشما هي چشما لگ گئي بول تيرا لڙڪي مست هو گئي لڙڪي مست هو گئي چلا چلا مڇرت چلا چلا چشما هي چشما لگ گئي بول تيرا لڙڪي مست هو گئي لڙڪي مست هو گئي چل چل مڇرت چل چل چشما هي چشما لگ گئي بول تيرا لڙڪي مست هو گئي لڙڪي مست هو گئي چل چل مڇرت چل چل چشما هي چشما لگ گئي بول تيرا لڙڪي مست هو گئي لڙڪي مست هو گئي چل چل مڇرت چل چل چشما. مان ڏاڍو پريشان منهنجا يار ڪيڏي ويا مان ڏاڍو پريشان هاڻي مان ڪٿي وڃان هاڻي مان ڪٿي وڃان هاڻي منهنجا يار ڪٿي ويا مان ڏاڍو پريشان منهنجا يار ڏاڍو ڪٿي ويا مان پريشان منهنجا يار ڪڏهن ايندا مان ڏاڍو خوش ٿيان منهنجا يار ڪڏهن ايندا مان ڏاڍو خوش ٿيان پر هاڻي ڇا ڪندس منهنجا يار ڏاڍو پريشان ٿي ويو. منهنجا يار پري ٿيا مان ڏاڍو پريشان ٿي ويا منهنجا يار ڪڏهن منهنجا يار ڪڏهن ايندا مان ڏاڍو خوش ٿيان منهنجا يار ڪڏهن ايندا مان ڏاڍو خوش ٿيان منهنجا يار وڇڙي ويا مان هاڻي ڇا ڪيان منهنجو ڪم ڪي هلندو مان ڇا ڪيان منهنجو ڪم ڪي هلندو مان ڇا ڪيان منهنجا يار. چڱي ڪم ڪيائي ڪاڪ ٿيندو الڪي يارن سان. ڪي ڪي وڪڙ وڪڙ ماڻهو، ڪي ڪي سڌا لڪڙ ماڻهو، ڪي ڪي موذي مڪڙ ماڻهو، ڪي ڪي دل جا ڦڪڙ ماڻهو. جيڪي ماڻهن جا قسم. ها سائين. ڪي ڪي ٽانڊا ٽرڙا ماڻهو، ڪي ڪي ڇانو ڇٻرڙا ماڻهو، ڪي ڪي ڪاٺين سورڻ وارا، ڪي ڪي ڇيڻي ڀورڻ وارا، ڪو ٿو ڦوڪي باهه دکائي، ڪو ٿو رهي آگ اجهائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان. عرض ٿيو ته ڪي ڪي والي واهر ماڻهو، ڪي ڪي ننگا ناهر ماڻهو، ڪي ڪي پارس پٿر ماڻهو، ڪي ڪي ٺلها ٺڪر ماڻهو، ڪي ڪي هيرن جهڙا ماڻهو، ڪي ڪي تيرن جهڙا ماڻهو، ڪي ڪي دل بهلائڻ وارا، ڪي ڪي دل زخمائڻ وارا، ڪو ٿو ويٺو راهه ٻڌائي، ڪو ٿو ويٺو راهه ڀلائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان لائي. ڪي ڪي چغلي چڪڻ ماڻهو، ڪي ڪي ڍوليا ڍڪڻ ماڻهو، ڪي ڪي زهري هڻکڻ ماڻهو، ڪي ڪي ماکي مکڻ ماڻهو، ڪي ڪي علما ڪورا ماڻهو، ڪي ڪي نور نسورا ماڻهو، ڪي ڪي ٻڙڪن ٻولڻ وارا، ڪي ڪي عيبن کولڻ وارا، ڪو ڪو گلڙا ٿو ڇڻڪائي، ڪو ڪو پٿر اڇلائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان لائي. ڪي ڪي پاپڙ پوري ماڻهو، ڪي ڪي آس اڌوري ماڻهو، ڪي ڪي سوڀ سموري ماڻهو، ڪي ڪي کير کٿوري ماڻهو، ڪي ڪي واڍا وڍڻ وارا، ڪي ڪي ڳوپي ڳنڍڻ وارا، جهولو ٿي ڪي لهسڻ وارا، بادل ٿي ڪي برسڻ وارا، ڪو ٿو خزان جو ساز وڄائي، ڪو ٿو بهار جي ڌن ڳائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان لائي. ماڻهو سو جو پاڻ سڃاڻي، رازق پنهنجي رب کي ڄاڻي، دل ۾ ڪوئي غير نه آڻي، ڳالهه ڪيان ٿو ڇنڊي ڇاڻي. اڄ به آهن اهڙا ماڻهو، مرد بلاول جهڙا ماڻهو، ٽانڊن کي ٽڙڪائڻ وارا، ڪاتن کي ڪمزائڻ وارا. ادا دل جي تو درويش ٻڌائي ڏسجو هينئڙ ساڻ هنڍائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان لائي. ٻول اڃا ڪي ٻول جمالي، دل جي ڪوٺي کول جمالي، حاضر ڪر ڪشڪول جمالي، الفت گهرجي جهول جمالي. اڻڀا ڪي سڻڀا ماڻهو، توکان ڪٿي ڳڻبا ماڻهو. ها سائين تون جو ڳڻين ٿو ڪاٿي ٿو ڳڻبا. اڻڀا ڪي سڻڀا ماڻهو، توکان ڪٿي ڳڻبا ماڻهو. ڪي ڪي ننگ نچائڻ وارا، ڪي ڪي ڪنڌ ڪپائڻ وارا. ادا ڪو ٿو دامن کي مرلائي، ڪو ٿو پنهنجو شان بچائي. ادا سڀ ڪو ماڻهو ماڻهو ناهي، ڪو ڪو ماڻهو ماڻهو آهي. ماڻهو سو ئي ماڻهو آهي جيڪو نينهن نبيء سان لائي، جيڪو نينهن نبيء سان لائي. آئون اردو سمجهان ئي ڪونه آئون لاپارو پيو ڪريان. جي لاپارا تم ڀلي ڪرو ليڪن مس ڪال ڪيون ديا اس نمبر پي. مس ڪالون مون نهين مارو. ڪس ني نهين مارا آپ نه آپ ڪا هي تو نمبر هي تو يه ڦر نمبر ڪس ڪا هي. نهين نهين منهنجو نمبر نهين هي. تيرا هي نمبر هي نه آپ ڪون بات ڪر رهي هو. ڪي ڀوليا هي. ڀوليا نهين هي يار تو تيرا هي نمبر هي. يار ڀوليا هي ڀوليا. تو ميري پاس نمبر ڪيسي آيا تمهارا آئنده اگر مس ڪال آئي نه. مس ڪال مون نهين مارا هي. مس ڪال تو يه نمبر ڪس ڪا هي يه نمبر اسي نمبر پي تو آئي. يه نمبر يه نمبر ٻيا هي خدا ڪاڻ مون موبائل يه ورتي آهي سم. تو اس ڪو the دو اس ڪو بتا دو ڪي آئنده اگر مس ڪال آئي تو تيرا خير نهين هوگا. نهين نهين منهنجي مس ڪال آئي ئي ڪانهي. يه نمبر هي ڀائي جان يه نمبر ميري پاس تو ڦر ڪيسي آيا. يه نمبر اهو نمبر پرايو هوندو منهنجو ڪونهي. روزانه دن ڪو دس بجي اور رات ڪو گياره بجي آتي هي ڪيونڪه يه ٽائيم جو هي نه اس ٽائيم پي مرد نهين هوتي هي وو چلي جاتي هي کيتي باڙي پي اس ليي آپ ني يه ڍنگ استعمال ڪيا هي نه. اي ٻيلي مون کي پاڻ تنگ ڪري ڇڏيو نه آئون لابارو ڪريان يا هت ٻيو ڇا ڪريان. آپ ڪهان سي بات ڪر رهي هو. ڪهان با آئون سمجهان ئي ڪونه سچي ڳالهه آ. نهين آپ ڪيڌر سي بات ڪر رهي هو رهتي ڪيڌر هو. اي پنجابين جو ڇا وڃي اسان جي موبائل ۾. تو ڦر پنجابيون ڪو مس ڪال ڪيون مارتي هو. پنجابين سان منهنجو ساهه ئي ڪونهي ري خوشي کان سوا. نهين نهين تو ڦر مس ڪال نهين آپ رهتي ڪهان هو تيرا شهر ڪون سا هي جهان نزديڪ هو. نزديڪ باقي ڪونهي آئون سڃاڻان ئي ڪونه توهان کي. نهين شهر تمهارا تم رهتي ڪيڌر هو ڪهان رهتي هو ڪون سي جگهه پي. تيرو نام بتاؤ. مين. تيرا نام بتاؤ. ميرا نام اشفاق هي. آئون توکي سڃاڻان ئي ڪونه تون منهنجو رت پيو ويٺو آهين. گولاڙچي سي مين بات ڪر رها هون آپ ڪهان سي بات ڪر رهي هو. گولاڙچي منهنجي يا ڪٿي به هجي آئون توکي سڃاڻان ئي ڪونه. نهين آپ بتاؤ تو سهي هو ڪهان ڪون سي ٿاني ڪي نزديڪ هو. الائي خبر ڪونهي آئون هتي ٻني پيو لوڙان مون کي ڪا به خبر ڪونهي. نهين پوليس اسٽيشن نزديڪ ڪون سي هي آپ ڪي سان. پوليس اسٽيشن تي وڃي يا ڪٿي وڃي آئون ٻني وچ ۾ ويٺو آهيان. نهين ڪون سي جگه پي بيٺي هو. هتي پوليس جو گس ئي ڪونهي. نهين راستا نهين هي تو مين خود بنا دونگا ايسي ڪوئي بات نهين هي ليڪن صرف مجهي جگه بتا دو. الائي جڳهيون ٻڳهيون انهي وڃي ڏسو آئون ٻنيء وچ ۾ ٿو آهيان. چلو مين ابي ڪمپيوٽر سي پوڇ ڪي آپ ڪو ابي بتا دونگا. ڀلي ڀلي ڪٿي ڪمپيوٽر تي ڪو ٿو پڄائين کڻي ڪٿي به پڄائي. ٺيڪ هي ڪمپيوٽر مين تمهارا نمبر شايع هي.